الو منور تاغوتتي مجمريا زمصنا خنغبر مو خاو دحريو خفكن غولغول كتكوننا مسافحي صقع كتكوننا مصقعي انا والكم هاونا نزلنا مو توصحهم بولنا ودخم مو تاي نيو تيك توكر واغا يولي مالتي مبي تايمو تيك توكرات خوينا اي سيت مو تاغنينا لكم ناخو ولا كانوا لبامي كله يزهب كله بقى نتي يا يدال نزموصا تدلي لبه تدلي لايك تدلي كومنت نوص لكم دمو تصنح ليكم تاي وصني رانس مجمريا زمصنا خنغبر مو بمنتاي خما حدرا كوينا نبلنا وتتقادو كقلب ايهم بحتي ماچم تودنا خمتس نولا زلنا لبامي ታጓልኩም ወን መቼም ማይስቲ ዘበለት ያንያ አረጓለይስ ጁስ ለስቲ ለበለትያ بسرو ولكو نتودنا تمرعنا أمريكا خسدكا زولتنيا بوتيك من الشلي ما خسدكا زولتنيا كف مالو وي كفولو ودخم لا اللي امريكو يخد صوم لدحر عمت موصنا تمر انت خيد انت حنقبر تاي خنقبر كنمص مو لايك دك بلع خوين بسرو ولما خا مجمريا كو جلاتك منقد دخل عمسرا هواكو اي تعيتن حساسيا خماهم الى واي اتيزا قلنا والداتنا جلاتنا على عطري ما من خوسدا يخوني لامريكا القطر لا يخوني قالنا اذا ناس قلنا نقمطها هم برچقون سقلافتي